ته جلال تون ڪائي بلا ٽار تون. مائي سريلي ڊڄ نه، مان آهيان مان. جن آهين يا ڀوت آهين يا پلاسٽڪ جو ٻوٿ آهين. ادي سريلي مان نه جن آهيان نه ڀوت آهيان نه ڪو پلاسٽڪ جو ٻوٿ آهيان. مان ته ڪمدار آهيان گهوٻاٽو، ڪمدار گهوٻاٽو، منهنجي اڃا حالت ڪجهه چڱي آ. مون کان وڌيڪ خراب حالت تنهنجي مڙس ڪلو جي اٿي. ڇو گهوٻاٽا، ڇا ٿيو آهي منهنجي مڙس کي؟ جلدي ٻڌاء، نه ته اهو ٻوٿ ٻلن کان چٽرائينديسانء. شل ڪا باهه لڳئي مئا، ان چشمي ۾ چچڙ چنبڙني. مون کي ڇو ٿي پٽين مائي؟ هوٽل تي ڪرڪيٽ وارن جوارين جي جوا به ته تنهنجو مڙس ٿو ڪرائي نه. اهي جواري وڙهي پيا. مون ته سو دفعا جهليو آهي پنهنجي مڙس کي ته اتي ڪرڪيٽ جي بڪي نه هلاء، پر مئو مڙي ئي نه ٿو. ها ها ڪرڪيٽ جا جواري آ، جيڪو ڌڪ ڪسيو پئي، ڇڪ وڃي تنهنجي مڙس کي به لڳو. اهي جواري ڪرڪيٽ وارا پيا ڪٽنس. جوارين ڪلوء جي قميص لاهي ڪلهي تي رکي قبر بڻائي ڇڏيونس. وڃان ٿي وڃان، تون به اهو پنهنجو منهن ڌو. ڪنهن معصوم ٻار جو هانء نه ڦاڙين، زڪوٽي جن جا پٽ.